بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور اگر تساں ساݙے ایں چینل تے نویں وے تاں ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ جناب، تہاݙا اپݨا چینل جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان شریف۔ سٹیج تے ٹی وی دی ممتاز فنکارہ، اگر میں بھلدا نہیں پیا تے شاید انہاں اپݨا کیریئر غفور ملک صاحب دے ڈرامے پٹ انگریزی تھاݨے توں شروع کیتا ہا۔ ٻہوں وݙا ناں ہے محترمہ زاہدہ بتول صاحبہ۔ ایں بندے کیتے کیا آکھوں؟ شاکر شجاع آبادی دا ہک شعر ہے، میکوں کجھ یاد ہے، کجھ ترٹا مرٹا میکوں پتہ ہے، میں الاوݨ دی کوشش کرینی ہاں۔ انہاں آکھے، میں مر ویساں تے کیا تھی پوسی؟ کیا تھی پوسی جو میں مر پوساں؟ یار ٻیلی، سنگی ساتھی کجھ ݙینہہ یاد کریسن، ول سارے اپݨے اپݨے کم کرݨ ٹر پوسن۔ میݙے کیتے تاں اے آرٹسٹ کوئی نہ ہا، میں ایکوں ایز اے آرٹسٹ ساتھی نہیں بݨیندی۔ میݙا دوست، میݙا بھرا، میݙا سنگی ساتھی، ݙکھ سکھ دا ساتھی ایہا ہئی۔ تساں اپݨے انصاف نال ݙساؤ، اے لڳدا ہے کہ ساݙے وچ کائنی؟ اساں اوندے کیتے کٹھے تھئے، لڳدا ہے اچانک ساریاں کولوں رس کے چلا ڳیا۔ حالات توں پریشان ہئی یا کرونا توں پریشان ہئی، اچانک چلا ڳیا۔ ایں نے کݙاہیں اپݨی پریشانی، اپݨا کوئی دکھ، اپݨی کوئی ڳالھ کہیں کوں نہیں آکھی۔ ٻنہاں دے ساتھ ݙیندا رہ ڳئے، سب دی سݨدا رہ ڳئے، ٻنہاں کیتے کم کریندا رہ ڳئے۔ کجھ ݙینہہ میں ناراض تھئی ہاں تے اتھاں آ کے آپ میݙے اڳوں ہتھ کیتے، آکھیا، توں ساݙے کولوں ناراض ہیں، میں تیݙا کیا کیتے؟ اوندے دل اچ کوئی میل کہیں کیتے نہ ہا، او کہیں دے خلاف ٻولیندا نہ ہا۔ اساں ٻہہ کے گوسپ کرینے ہاں، فلاں اے کر ݙتا، فلاں اے آکھ ݙتا۔ اوندے وچ ذری بھر نہ ہئی، رتی بھر او کہیں دے خلاف نہ ٻولیندا ہئی۔ اچھا ٹھیک ہے، مسکرایا، چپ تھی ویندا ہئی۔ اڳلے دی مرضی، جیویں جیندی سوچ، اے آہدا ہئی۔ میں کہیں کوں کیا آکھاں؟ باقی ساری زندگی اساں کٹھے رہ ڳئے۔ سارے دوست، اوندے ساتھی ٻولیندے پئن، ݙسیندے پئن، لیکن میں تاں فیلڈ دے پاروں نہیں اونکوں ڄاݨدی۔ میں اونکوں اپݨے دوستی دے پاروں ڄاݨدی ہاں، کتنا چنڳا ہئی، کتنے رشتے میݙے اوندے نال ہن۔ اچانک چلا ڳیا کلھا چھوڑ کے۔ میں برداشت ہی نہیں کر سکدی۔ او لڳدا ہی کائنی کہ ساݙے وچ کائنی۔